So we're going to look at the idea of sampling a signal بحيث أنه نخليها digital. But then we look at the idea of spectral analysis, frequency domain. We're going to look at this, what is called the Z-transform for analyzing signals. Then we're going to look at the very, very important tool for digital signal processing, اللي هي اسمها fast Fourier transform or Fourier transform. And we're going to look at digital filters and how to analyze and design and analyze digital filters to filter signals. And then how to design and implement applications of digital signal processing. So we're going to look at some applications. عشان يكون الموضوع شوية عملي. All right, so طبعا الكورس فيه tutorial اللي هو حيكون يوم الأحد من الساعة 3-4 الظهر. وبالنسبة للassessment فيه حيكون لنا one midterm exam 25%. And then there will be a bunch of homeworks and quizzes, and they will be 35%. And there will be a final exam for 40%. Any questions? None. Very good. So, as you know, the exams will be done in person, right? However, the homeworks and quizzes, I guess, will be done online. Okay, it's a reminder also about the absence, that you have to make sure that you attend the classes and you're not allowed to be absent more than 25% of the classes. This is the textbook. If you want to read more information, if you want to always, if anything is not clear or ما فهمت شيء ولا you want to understand, there's the textbook is always a good reference to go there and read it. There is an essential textbook and there is other textbooks you can also look at. There is also other electronic materials online. So online is a good also way of learning. I encourage that. You can use YouTube. There's a lot of YouTube videos that teach you about DSP. So you should make use of that really. I'll try to share YouTube videos if during the course, if I find them يعني YouTube videos كويسين, I will share them with you. طبعا حيكون في استخدام للماتلاب, all right, to do a lot of assignments, homeworks. So therefore you should get familiarize yourself with MATLAB. المفروض تكون انتو استخدمتوا MATLAB already في الـ HAL 351, maybe other courses. المفروض يكون عندكم معرفة بالماتلاب. إذا ما عندك يعني you can use this guide to go and these tutorials to go and practice شوية الماتلاب, لأنه حيكون في استخدام للماتلاب في الكورس to do some applications, DSP applications. Alright, these are my contact details. And you know, if you have any questions or you can always email me. All right. Okay, lecture slides will be put here and homeworks will be put here in LMS. All right, so let's look at some introduction about DSP. So digital signal processing or DSP technology and its advancements have dramatically impacted our modern society everywhere. So موضوع DSP is very, very important. Without DSP, basically, we would not have digital internet, audio or video, digital recording, CDs, DVDs technology, MP3 players, digital cameras, digital ancillary telephones, digital satellite and TV, wire and wireless networks, and so on and so forth. There's many, many, many applications of DSP technology. Truth. If you have a signal, يعني any area في الحياة, إذا عندك إمكانية إنه you can measure
أو تقيس قيمة معينة أو فينومينا معينة في الطبيعة وتحولها إلى voltage, ف you can apply digital signal processing. السيجنالز هذه منين تجي؟ تجي من what we call sensors أو حساسات يعني. So you can have sensors that sense anything في الطبيعة. يعني في الطبيعة في a lot of phenomena أو physical phenomena, حاجات فيزيائية, قيم فيزيائية ممكن أنت تقيسها بحساسات. قبل كانت الحساسات مثلا ناخذ example الحرارة. الحرارة احنا ممكن نقيسها. قبل كيف كانوا يقيسوها؟ كان في مقياس الحرارة اللي هو بالزئبق, تتذكروا؟ ثيرموميتر. تعرفوا الثيرموميتر كيف يشتغل؟ يتمدد الزئبق محطوط جوا قزاز. احسنت, very good. Yes, so this is the idea. So عندك يحط زجاج خفيف, يحطوا هنا زئبق, مادة زئبقية. الزئبق هذا حساس جدا للحرارة, كل ما الدنيا تسخن يتمطط فيطلع فوق, فهم يحطوا هنا أرقام طبعا في مكان محدد بطريقة ذكية, بحيث أنه بالطريقة هذه أنت تعرف درجة الحرارة. فكل ما الحرارة زادت يطلع المستوى الزئبق فوق, فتعرف أنه درجة 25 أو 30, وكل ما دبرت الدنيا ينزل تحت. هذه طريقة it's not digital, هذه طريقة analog. أنت قاعد تستخدم طريقة كيميائية analog ما عندها علاقة بديجيتال. طبعا حاليا في nowadays شوف كل الثيرمومترز الموجودة في السوق أغلبها digital. But how do they measure? إذن they don't use زئبق أو mercury في وسط الثيرمومتر. They're using electronic sensor. They're using an electronic sensor. حاليا أغلب السنسرز الموجودين they are electronic. طبعا في maybe other types of sensors, but في أغلب السنسرز الموجودين مستخدمين يعني في DSP field are electronic sensors. We try always to use electronic sensors. لأنه الهدف هو أنه السنسر هذا لازم يحول الشيء اللي هو تقيسه أنت في الطبيعة إلى voltage. لأنه في نهاية الأمر الكمبيوترز اللي بتسوي processing على DSP كلها based على electricity, شغالة بالإلكتريسيتي, شغالة بالكهرباء. فبالتالي we prefer always to use electronic sensors. So there is many, many types of electronic sensors that sense different things in life. مثلا الحرارة, electronic sensors to measure temperature. You know, you can measure so many things in life. You can measure magnetic fields. You can measure ضغط الهواء مثلا في المناخ. You can measure so many physical things. يعني حتى على البشر مثلا في الميديكال فيلد. You can measure مثلا في أشياء كثيرة you can measure that في جسم الإنسان. مثلا من أشهر الإكزامبلز الـ ECG signals, ECG sensors. So الـ ECG هو ذبذبات القلب, ذبذبات القلب. So again, how sensor هذا electronic sensor, you can measure ذبذبات القلب. So basically you take these electrodes اللي هي الحساسات هذه وتحطها على صدرك جنب القلب, وهذه تقيس ذبذبات القلب. بعدين هذا السيركت هي اللي تسوي DSP processing, تاخذ السيجنالز هذه الضعيفه الفولتجز اللي طالعه من هنا وتحولها الى اولا تسوي الامبليفيكيشن تكبرها, بعدين تحولها الى ديجيتال سيجنال عشان بعدين تروح للكمبيوتر. فالسيجنالز ار ايفريوير في حياتنا, سيجنالز ار ايفريوير. وي وانت تو ميجر ايفريثينج. احنا البشر we want to measure everything in this world. نبغى نقيسها ونحس everything in this world. So they can, الحساسات again, والحساسات زي ما قلنا انواع واشكال, اغلبها صارت الكترونيك حاليا, لكن يعني في حساسات انواع واشكال for many things حسب الفيلد وحسب الاريا. ف therefore the DSP is a very important area. It touches almost everything in our life. يعني تقريبا كل شيء في حياتنا is touched by DSP. Another thing, DSP is very important for making machines more intelligent or making computers more intelligent. يعني انت عشان تخلي الكمبيوتر more intelligent, one of the most important things, زي البشر, it has to sense its environment. يعني احنا البشر مثلا ليش عندنا حاسة العين, النظر, وحاسة الشم, وحاسة اللمس, وحاسة الحواس. هذه very important, هي اللي تخلينا قادرين على انه نتعامل مع الانفايرمنت اللي هي around us.
So the same thing, if you for a computer, if you want to make it more intelligent, one of the most important items, لازم يكون عنده sensors to sense all items around it. مثلا if you want a robot, if you want to make a robot intelligent بحيث انه يقدر يتحرك, you have to have مثلا sensors, انه لازم تخلي كاميرا عشان يشوف ايش فيه في الانفايرمنت. ممكن تخلي عنده sensors مثلا تقيس المسافات بينه وبين الاوبجكتس عشان يعرف كم بعد الاوبجكتس around it. ممكن تعطيه sensors مثلا مايكروفون عشان يسمع الاصوات ويحللها. So it needs sensors, otherwise يعني it will be a dumb machine. But to make it intelligent, you have to use sensors. So that's why sensors or DSP is a very important step, مثلا في machine learning وفي artificial intelligence field, اللي هو now is a very important field in research and in computer field. Artificial intelligence is becoming, you know, a hot research field, important field, and the sensors or DSP is a cornerstone في الفيلد هذا, مهم جدا جدا جدا. طيب, so here just to let basically again to understand the difference between analog and versus digital signals. So زي ما قلت لكم انتم في هال 351 اشتغلتوا سويتوا signals and systems, بس اشتغلتوا على signals اللي هي analog. يعني signals بالنسبة لكم كانت عبارة عن mathematical formulas اللي هي كانت continuous, something like this. مثلا you can do a formula function, you can write it mathematically, f of x is equal to x plus whatever, you do some exponential logarithm, blah blah blah, and it becomes therefore a continuous function. And the variable t is continuous. أيضا the values نفسها حق the function are continuous. It's working on real numbers والنتائج حقتها real numbers. So continuous time, continuous amplitude. هذا اللي سويته في هال 351. If the time is discrete, بتلاحظ انه مثلا الفانكشن صارت الحين معرفه فقط في اوقات محدده مش في كل الاوقات. So discrete time. والامبليتيود is continuous, معناته تكون بي اني real number. قيم هنا ال values could be any real number. Then عفوا شباب. السلام. ابدا. Okay, sorry guys. Therefore, so here you can have discrete time and amplitude can continuous. معناته it could be any real number. If you have, or you can have the time continuous, لكن the amplitude is discrete. لاحظوا the amplitude ما تكون أي value, لازم تكون specific values فقط. فتلاحظ إنه صارت the function كأنها زي steps. Okay. If well, could be both, يعني time it could be discrete, function معرفة فقط في أوقات محددة, t values محددة, وأيضا حتى amplitude نفسه يكون أيضا discrete. يعني في عندك values amplitude تأخذ values محددة, ما تأخذ أي real number, يا تأخذ بس integers 1, 2, 3, 4, ف discrete. فهذه are digital signals. Digital signals هذا مهم. يعني you have discrete time. Or discrete amplitude. Everything is discrete. لأنه في الكمبيوتر ما تقدر تخزن يعني infinite real numbers أو infinite numbers. You have to have everything discrete. Okay. So just to illustrate the importance of DSP, one of the most important, يعني this diagram is a general diagram that illustrates the concept of digital signal processing. باستخدام one of the most important examples اللي هو audio processing, الصوت, sound processing. So هذه كانت من أوائل أيضا ال applications for computers اللي هو to basically record sounds, music or sounds على أجهزة computer. Okay, so
يعني الصوت، التعامل مع الصوت وتسجيل الصوت كان من أوائل الاهتمامات حقت البشر. So طبعا من في الأول long time ago، ممكن 200 years ago، كانت ما أدري لو تتذكرون، لو تعرفوا في الأفلام يشوفوها كثير، مثلا الصوت كيف كانوا يسجلونها؟ كانوا يسجلونها بطريقة analog، so يسموهم vinyl records maybe. Yeah، الفكرة هذه. So هذه كانت الطريقة، أول طريقة فكروا فيها. It's completely analog، ما فيها أي recording. أحسنت. Okay, so this is a general block diagram for DSP processing system. Let's look at some example. زي ما قلنا أهم example هو ال sound processing. So this basically example shows you the sound processing of sound signals. So sound signal هي basically حركة الهواء في الطبيعة. وفي عندك الميكروفون هو الحساس اللي يحس حركة الهواء ويحولها إلى voltage هنا analog voltage. فتدخل الانالوج فولتج في الانالوج ديجيتال كونفرتر هذا ADC، يحولها الى ديجيتال سيجنالز 1 اند 0. وانس تصير 1 اند 0 تدخل في الدي اس بي، يكون كمبيوتر، يكون سيركتس، يكون مهم سم كومبيوتنج ديفايس، يسوي لها بروسيسنج، ديجيتال سيجنال بروسيسنج الجوريثم. وطبعا التخزين يصير في الميموري، سواء كان هارد ديسك ولا سواء كان رام ولا وات ايفر ميموري وي وانا سيف ات. If you want to output it, you apply what is called the opposite operation, digital to analog converter. فتحولها إلى analog signal مرة تانية, voltages. Voltages كون يعني continuous. وبعدين هذه voltages تحرك speaker. فعشان speaker كيف يشتغل؟ فيه هنا زي الشف زي الديافرام, ورقة كده أو صغير. المهم هذه تتحرك بالvoltage بالمغنط, بالمغناطة يحركه بالمغناط, فيه مغناطيس يحركها, ولما تحرك طلع صوت. نسمع احنا الصوت. Okay, so this is the one of the most important examples of DSP, اللي هو sound, audio processing. Very يعني basic and very important example. طبعا في ال once the signal is become is digital, you can do processing. For example, you can do a signal spectral analysis. You can try to analyze the spectral content, يعني frequency content. فتلاحظ مثلا هذا this simple signal شكلها كده غريب, يشبه في الماثيماتكس هذا يشبه ايش في الرياضيات؟ sine wave. احسنت, sine. yes, sine او cosine. yes. So by the way, هم كيف اكتشفوا الشيء هذا أو ليش يعني الساين ويفز مهمين جدا في الـ DSP والكوساين ويفز؟ لأنه what they did is هم قالوا خلينا نحلل الأصوات ونفهم وش قاعد يصير. فجابوا صوت, لحظة ما يشتغل هذا. للأسف ما يشتغل. يعني جابوا صوت غير معقد, بسيط جدا, مجرد عبارة عن let's see if I find it here. للأسف مش موجود. Yeah. فجابوا صوت زي هذا, تسمعوه؟ ايه دكتور, يعني مجرد صوت بسيط جدا, مجرد يعني صوت نوتة, نوتة على زي ما نقول دو او ري او صوت, يعني موسيقى. عرفت الموسيقى دو فا دو ري مي فا سول؟ تعرف الموسيقى, النوتات حق الموسيقى. المهم جابوا جابوا نوتة موحدة وتكون كونتينيوس نفس الصوت, اوكي, ودخلوها في مايكروفون وحولوها الى سيجنال وسووا لها بلوت, يعني حولوها الى فولتج, والفولتج هذه سووا لها بلوت بالسبكتروسكوب. هذا في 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 ماشين سبكتروسكوب تعطيك الفولتج. لما حولوها الى صوت ايش اكتشفوا؟ اكتشفوا انه شكلها exactly like a sine wave.
سو so معناته انه واتس هابينج انه الصوت اللي هو النوته واحده هذا قاعد يحرك في الميكروفون هنا فيه زي الغشاء يتحرك كده. فهذا النوته واحده قاعده تحرك الغشاء بطريقه ساين يعني باك اند فورث كده باك اند فورث بنفسه قاعد يرتعش كده يرتعش ولما تتحول الى فولتج الفولتج طالع ونازله طالع نازله طالع نازله زي الساين ويف. فهذا اكتشاف مهم جدا اكتشاف مهم جدا انه الساين ويف از فيري امبورتنت. سو بيسيكلي واكتشفوا انه كبر الساين ويف يعني العلو والامبليتيود هو مرتبط بقوه الصوت. فلما يكون صوت خافت فيكون هنا الامبليتيود ضعيفه بس لما يكون الصوت قوي تيت فتكون هنا الفولتج عاليه هذا الامبليتيود. ولكن ايضا اكتشفوا انه سرعه التغير سرعه التغير هذه يسموها الفريكونسي اوكي سرعه التغير لما تكون هذا مرتبط بايش بحده الصوت حده الصوت. مثلا هنا سمعنا كم هذا 1 كيلو هرتز ايش معناته 1 كيلو هرتز يعني 1000 تحول في الثانيه 1000 تحول في الثانيه. فلما نحسب التحولات هذه نحسب بالسايكلز هو شوف يده من فوق ينزل ويطلع بعدين يعيد فلاحظ انه في هنا تكرار ولا انا غلطان في تكرار صح ولا بعدين في قاعد تتكرر نفس الشكل قاعد يتكرر. فعدد التكرار هذا في الثانية هو يسموه الفريكونسي. فلما تقول 1000 هرتز اللي هي 1 كيلو هرتز معناته انه في عندك السايكل هذا يتكرر 1000 مره في الثانيه 1000 مره في الثانيه فهمنا 1000 مره في الثانيه. فهذا 1000 مره في الثانيه هذا كيف صوته يطلع شوف هذا الصوت. بس لما يكون 60 مره في الثانيه شوف اسمعوا 60 مره في الثانيه وش الفرق؟ الصوت ضعيف مش ضعيف حده الحده ما هي حكايه ضعف قوه حكايه اللي يسموها حده الصوت عرفت الصوت لما يكون غليظ versus صوت رقيق ايه فهمت الفرق هذه ماذا هذا صوت غليظ حق زلمان حق رجل فهمت هنا شوف هذا كيف يتغير من 25 من 25 الى 150 هرتز شوف شوف الحده قاعده تزيد لكن قوه الصوت هي نفسها الامبليتيود هي نفسها ما هو صوت عالي لكن الحده قاعده تزيد واضح. فحتى في طبعا معروف انه مثلا دكتور طيب اللي مو سامع شيء ما سمعت انت شيء ولا حاجه بس اللي بالاول By the way, هذا very important observation by the way. ترى اكتشفوا الناس انه الاذن البشر ما عندهم نفس الاحساس للاصوات believe it or not. وهذه اكثر الناس ما تنتبه لها. ما عندنا ما في صوت دكتور. عفوا الاول كان في ايه بقول لكم انه البشر ما عندهم نفس القدره على احساس الصوت ما هو نفس القدره سبحان الله بس اغلب الناس ما تدري. فالفيديو هذا بالذات في ناس يبداوا يسمعوا هنا في ال 50 هرتز في ناس لا ما يسمعوا الا في ال 2 كيلو هرتز حسب فهمتوا يعني كل واحد عندها سبحان الله كل بشر عندها قدره مختلفه للسمع. والشيء الثاني ايضا الحيوانات عندها قدرات مختلفه انتم عارفين الشيء هذا مثلا في اصوات فيري هاي فريكوانسي احنا ما نسمعها كبشر مستحيل نسمعها لكن الحيوانات تسمعها ذاتس واي مثلا في تطبيق فيري نايس تطبيق سوونه في دول اللي هي تكون فيها غابات وحتى هنا ممكن تصلح انت هنا في مشاكل مثلا لما واحد يكون يسوق طبعا حتى السمع يعني يتاثر بايضا عمر البشر لما كل ما تكبر كل ما يصير عندك قدره اقل انك تسمع الاصوات
شوف الحين كم احنا بادين بي. The test can replace the doctor's appointment. Please use headphones to test the results. The outcome of the test. So هنا ال frequency 1 hertz. هل تسمعوا شيء؟ 3 hertz, 5 hertz. ما نسمع. بس في ناس تبدأ تسمع بدري وفي ناس تبدأ تسمع متأخر. The range of a human should be from 20 hertz. أنا ما سمعت شيء لحد الآن. سبحان الله. أنا لأنه كبير في العمر. شوف هذه. شوف من 20 نورمالي لازم تبدأ تسمع. لكن أنا ما سمعت. سمعتوا أنتم؟ من 20 المفروض الهيومن يبدأ يسمع. لكن في ناس تتأخر يعني تسمع في 30 وفي 40 لأنه مثلا يا أما عندهم مشكلة في الأذن أو مثلا كبار في السن أو whatever يعني. أنا الحين في 40 بدأ أسمع. جربوها هذه. طبعا الحيوانات سبحان الله زي ما قلنا في very high frequency you cannot hear. يعني إحنا البشر ما نقدر نسمع خلاص. لكن البشر لكن الحيوانات في حيوانات شوف هذه 13 كيلو هرتز 14 كيلو هرتز شفت خلاص. أنا بعد ال 14 ما صرت أسمع. بعد ال 15 خلاص I can't hear anymore. مش عارف أنت مدرسة تسمع أو لا بس you can try it. So age under 30 he can hear لكن above ما عاد تسمع. الحيوانات أيضا في frequencies above أكثر من 20 20,000 هرتز. الهيومنز ما يسمعوا خلاص أكثر من 20 كيلو هرتز. لكن في حيوانات تسمع. فهذه ممكن يستخدمونها يحطون صفارات في السيارات عشان ما تصير حوادث مع الحيوانات. يعني ما تضرب حشاك إبل أو تضرب حيوان في الطريق وتصير لك مشكلة حادث قوي. فإيش تسوي الناس بعض الفكرة أنه يحطون زي الصفارة يحطونها على السيارة. هذه الصفارة لما السيارة تمشي الهواء يدخل في الصفارة فيطلع أصوات عالية الحدة. فالأصوات هذه الهيومن ما يسمعها ما تسمع شيء أنت لكن الحيوانات تسمعها تهرب فتهرب من الطريق. Anyway this is very nice interesting idea. فسو هم في البداية اكتشفوا أنه هذه الساين ويفز هي الأصوات يعني هي عندها هي basically الصوت عبارة عن ساين ويف. وبدأوا يدرسون فيها ويسوونها حولوها إلى ديجيتال ويسووا يدرسونها ويحاولوا يشوفون الفريكونسي كونت حقتها. وبدأوا يعرفون أنه هي شمانت 1 كيلو هرتز كيف الصوت حق 1 كيلو هرتز كيف الصوت حق 3 كيلو هرتز and so on and so forth. طبعا another important application is removing noise. يعني you can do this using DSP. ممكن يكون عندك صوت فيه تشويش صوت مسجل فيه تشويش وممكن تشيل التشويش وتصفي الصوت تصفية الصوت. فهذا very important application it's used all the time عشان تحسن الكواليتي حق الصوت. Another important application for telecommunication. Telecommunication is one of the most important applications for DSP. لأنه عندك الصوت تليفون يتحول إلى التليفون يحول إلى digital signal وتدخل على الإنترنت وتمر على الإنترنت gets transmitted وبعدين تمشي تروح لليوزر. فكل هذا using DSP technology very important. في الميديكال فيلد مثلا عندك you can measure signals about the human body مثلا ECG EEG اللي حقة المخ EMG اللي هي حقة مش عارف أنا الله ماني عارف what is it. في nerve action potentials في many signals you can measure about the human body. Again you can تحولها إلى digital signal تسوي لها processing to مثلا تشوف الأمراض تشوف MRI signals X-rays كل هذه these are type of signals and they all are يعني they use digital signal processing technology. Another example here for example 2D image. So 2D images are a signal يعني الصورة الكاميرا is حساس للضوء. بدل الميكروفون حساس للصوت الكاميرا هو حساس للضوء. فتجيك الصور you can take الصورة وتسوي لها processing. مثلا هنا قاعدين نسوي noise removal شوف الصورة هذه فيها مشوشة نسوي لها DSP algorithm اسمه noise removal شوف كيف صفيناها صارت صافية. This is very good. لاحظ الكواليتي حق هذه much better يعني. Another example here تلاحظ ان الكواليتي حق الصورة تحسنت مرة. So using DSP algorithms هنا مثلا we're doing image enhancement. فكاميرا مثلا هذه اخذت صوره يعني فيها تحس انه الصوره سوداء نوعا ما يعني الاضاءه فيها قليله. فاجان في algorithms with DSP you can take it or you can apply some algorithms سموهم image enhancement algorithm لك ممكن يعني نخليها مضيئه اكثر يعني we can enhance the lighting حق شوف اللايتنج صار much better now.
less dark. Okay, so there's many applications for DSP, for speech and audio, for image processing, for multimedia, telecommunication, medical fields, engineering fields. God knows there's many, many, many fields that use DSP. Whatever there's a signal, you can apply DSP. Okay, so that's it for today as an introduction. I hope you enjoyed it. I did. Any questions? شكرا يعطيك العافية. يلا نشوفكم يوم الثلاثاء.